السلام عليڪم ناظرين توهان ڏسو پيا پنهنجي سنڌ ۽ پنهنجي سنڌ جي ان اسڪرين تي آئون اوهان سان مخاطب آهيان توهان جو پنهنجو دوست توهان جو پيارو پرين راهب علي چانڊيو جيڪي دوست جيڪي سڄڻ جيڪي ساٿي مون کي هن وقت پنهنجي سنڌ جي اسڪرين تي ڏسن پيا ان جون محبتون انهن جو الاهي سارو پيار جيڪو مون کي ڪنائن به پيا ۽ اسڪرين تي مون کي ڏسي به رهيا آهن اهي دوست جن اسان کي پنهنجي سنڌ چينل ۾ اسان کي سپورٽ ڪيو آهي فيس بڪ جي دنيا تي يا يوٽيوب جي دنيا تي انهن جو الاهي سارو آئون ٿورائتو آهيان وري به نون دوستن کي نون پيارن پرين کي اهو گذارش ڪندس ته اسان جي يوٽيوب جي چينل کي سبسڪرائب ڪريو ۽ گڏ گهنٽي جي نشان کي دٻايو اسان جا پروگرام توهان کي ڪيئن لڳن ٿا ان متعلق پنهنجي قيمتي راء کان به اسان کي آگاهه ڪريو اسان جو چينل ڪيئن وڃي رهيو آهي ۽ ان جو سلسلو توهان کي ڪيئن لڳي رهيو آهي اسان جي پروگرامن جو سلسلو توهان کي ڪيئن لڳي رهيو آهي انهن متعلق متعلق به اسان کي جيڪو آهي سو آگاهي ڏيو اهو پوء اها ڪمينٽ جي صورت ۾ اسان کي ٻڌايو يا کڻي توهان اسان کي فون ڪال ذريعي جيڪو هينئر اسڪرين تي لکيل نمبر آهي ان تي ڪال ڪري يا واٽس اپ جي ذريعي اسان کي پنهنجي راء کان آگاهه ڪريو ته جيئن اسان پنهنجي چينل ۾ ان کان وڌ کان وڌ اسان نواڻ آڻي سگهون ۽ ان ۾ اسان بهتري آڻي سگهون ۽ جيڪڏهن ڪو دوست آهي جنهن وٽ ڪو ٽيلنٽ آهي پوء اهو ڪهڙي به حوالي سان هجي ضروري ناهي ته ڪو اهو هڪڙو سنگر هجي ضروري اهو ناهي ته هڪڙو اهو شاعر هجي ضروري اهو ناهي ته هڪڙي ڪنهن وسندي واهڻ واهڻ جو پروگرام ڪري سگهي ته ان کي اسان ان پليٽ فارم تي آڻيون نه ايني ادر ايني ون ڪا به ان وٽ جيڪڏهن ڪا هڪڙي جيڪا آهي سا مهارت آهي هڪڙي ڪا اسڪلس آهي هڪڙو ڪو فن آهي ته اهو فن جيڪڏهن آن the screen آڻڻ چاهي ٿو ته اسان جي ان اسڪرين تي لکيل واٽس اپ نمبر تي رابطو ڪري ۽ اسان جي پروگرامن ۾ شامل ٿئي بلڪل ان کي اسان جيڪو آهي پنهنجي پروگرام ۾ وٺنداسين ۽ ان جو جيڪو پروگرام آهي اهو رڪارڊ ڪيو ويندو ۽ ان کي آن ايئر به ڪيو ويندو وري به سڀني دوستن کي اها گذارش ڪندس ته اسان جي چينل کي سبسڪرائب ڪريو اسان جي پنهنجي سنڌ جي چينل کي سپورٽ ڪيو ته جيئن اسان ان کان وڌ کان وڌ اسان بهتري آڻيون اسان جي چينل ۾ ۽ تمام بهترين سٺا سٺا پروگرام رڪارڊ ڪريون ۽ تاريخي ماڳ جيڪي آهن سي انهن جي به اسان ڊاڪيومينٽري ٺاهينداسين انشاء الله تعالي وقت به وقت اسان هاڻي محنت ڪري رهيا آهيون ۽ اميد آهي ته اسان جي محنت هڪڙو نئون رنگ لائيندي اميد اها به آهي ته توهان سڀئي دوست اسان کي سپورٽ ڪندو ۽ ته اسان جو جيڪو چينل آهي اهو بهتر نموني سان ويندو. جيئي سنڌ، جيئي سنڌي ٻولي، جيئي لطيف، جيئي لطيف.